جݙاں شام دے ڈھلدے سایاں توں پریشان تھیویں میکوں یاد کریں۔ جݙاں حسن شباب دے بختاں توں ویران تھیویں میکوں یاد کریں۔ جݙاں غیر دی سنگت توں کہیں ویلے بدنام تھیویں میکوں یاد کریں۔ جݙاں شاکر اپݨیاں غلطیاں تے پشیمان تھیویں میکوں یاد کریں۔